وليد العودي من جربة ولاية مدنين، صاحب مشروع في صيانة الأجهزة الإلكترونية الحديثة اللي هي تتمثل في زوز ولا ثلاثة معناها حاجات. الحاجة الأولى في صيانة الهواتف الذكية وخاصة الأبل، برودوي أبل اللي متمثل في لي بي سي بورتابل، عندهم الإي ماك وعندهم الواتش وعندهم لي زيفون. الحاجة الثانية لي بي سيات العاديين اتش بي ديل. والحاجة الثالثة اللي هما لي جيمر بلاي ستيشن اكس بوكس. الحاجات هذيك الكل. هي سي كارت جرافيك نتاع بلاي ستيشن 3 باش نعاودو نعملو لها عملية لحم جديدة، خاطر مع الوقت ومع السخانة يصير لها يبي معناها رصاص الوثاني اللي يتلحم في الكارتونات فوالا يبعد على بعضه بحكم السخانة والهيوميديتي. باش نعاودو نحيوه كليكا ونعاودو نعملو له لحم جديد فوالا بطريقة كما اللي تخدم بها الدار، كما الطريقة اللي تصنع بها من أول مرة. يعني دقيقة شوية دقيقة ولزمها ماتريالها معناها مش تقريبا. أنا نشوف في آلات متطورة شوية سكوب تعتمد على الإعدادية. أي بحكم إنه كل شيء ولا توا دقيق معناها ما عادش حاجة سهلة. يعني الناس بل كانوا لي كومبوزون كانوا القطايع كبار يتشدوا. يعني وليد الميكروسكوب مش كان في الطب يظل حتى في يا أخي إحنا طب إحنا قبل ما إحنا طب متاع تليفونات صح. تقريبا يعني فما حلول كل تنجم تلقاوها بالنسبة لبان إلكتريك ولا أكيد تنجموا يصيروا في أكيد سواء كان في البلاي سواء كان في البورتابلوات سواء كان ما هو برسك تويكا كل ما هو معناها مش نقول معناها تو كيما هذه السيستم نتاعها الحامل نتاعها يكون معناها خفي يلصق في الكارتنر هذاك احنا اختصاصنا كله نجم نخدموه ونركبوه بحكم عندنا الماكينه الكبيره هذه ماكينه ارزاء معناها ماكينه متطوره برشا وروبوتيك معناها فول اوتوماتيك معناها تحط لها الكومبوزون هي تتعرف على وحدها تتعرف على لي بروش معناها لي بين اللوطانيين وتعاود تحطهم في بلاصتهم وتعاود تلحمها زاده بدقه بتمبيراتور لمواصفات عالميه مواصفات كيفاش تكون الكارته من نهار اللي تخرج من الدار في معناها التمبيراتور نتاعها تلحمها وتحطها في بلاصتها اكزاكتومون. يعني ديما نقولوا فما حلول في الليبان والله الاغلب 100% لكن 90% وكي نحبوا باش نلقوا حلول 100% زاد ممكن حكم باش نزيدوا احنا ماشيين من القدام باش يعني مازال قاعدين نطوروا على الماكسيموم باش نجموا نلقوا حلول 100%. علاش انا وليت تو بالنسبه لي يعني الاستوديو تقريبا دارسين في المجال هذا قاعدين نشوفوا يعني يسمعوا على بعض. اكيد انا اغلب الاسئله تكون نتاعي من العالم اجمع على الفيسبوك. البروفيل نتاعي هو اسمي ولقب هذاك البروفيل نتاعي صحيح والواجهه الرسميه نتاعنا. اغلب السؤالات والعباد اللي تسال على ليبان بحكم ان اي حاجه نخدمها نحطوها على السيبور نحطوها على الفيسبوك نتاعنا وما نوروش كل شيء معناها مش كل ما نجمش نخدم ونصور على منطقه اما وين تكون عمليه دقيقه ولا حاجه تكون صعيبه نحاولوا نوفروا لها الوقت للتصوير ونبوستيوها على الفيسبوك. في الريباراسيون قبل كانت التليفونات لي كومبوزون تاعهم يتشدوا باليد وتشدوا بالملقط العاديين توا معناها ولد لازم عليك انك تشد بالملقاط يكون اجود ما ثم وبالميكروسكوب تستعين به سينو ما تنجمش تعمل وما تنجمش تصلح تقريبا الاشياء البديهيه. اكيد انا كلمتهم ما شاء الله جو من المانيا ما نعرفش قداش قاصرين باش يجيك لنا وما يحسبوش معناها جو باش مثلا ما فهمتش حاجه في الماكينه ولا حاجه صعبه عليا خاطر الماكينه روبوتيك راهو كل بروفيل فيها باش تعدلوا معناها لازم خبره مش تحط خاطر كارتمير ما تحملش سخانه انت تحكم لها في سخانتها انت تحتاج البروفيل اللي حاجتك به باش تقيدها باش تنحي وباش يتركب كله مانيالمون وهي بعد ليك انت على حسب البروفيل اللي باش تعمله هي اوتوماتيكمون تمشي على حسب الحاجه اللي عملتها لها معناها البلان اللي حطيته لها اللي باش تحطه من ا جوسكا زاد من اللي تبدا تنحي اللي تركب انت تعمله. السوليسيون هذه شنو نسميها؟ هذه يا خويا بلاي ستيشن 3 ماتت ما عادش تعدي جرافيك تخدم البوست عامله ايرور معينه
شفناها عرفنا ان فيها الجرافيك فيها بروبليم، نحيناها تويكا بالماكينه كما شفتوا، وهنا تو باش نعاودوا ننظفوها كوليكا كما معناها كما يخرج الاي سي هذايا البي جي ا، ونعاودوا عندنا دي كيت سبيسيال باش يعملوا ريبياج، نعاودوا نمسحوهم ونركبوه ونعاودوا نحطوه في الماكينه تعاود تركبوا لنا. دونك ترخص لنا باش نبقوا معك شويه. اكيد يا اخويا مرحبا بكم. Donc Erza, c'est une société allemande qui a été fondée en 1921. Aujourd'hui, on est spécialiste mondial autour du brasage. Donc on a deux grands pôles, tout ce qui va être outillage, fer à souder, réparation, et après un pôle production, donc des grosses machines à la vague, fours et tout ça. Moi, je m'occupe spécialement de la partie outillage. Aujourd'hui, je suis ici pour, dans un but qui est double. La première, c'est de refaire un petit point sur le process par rapport à cette machine que j'ai installée il y a un an. Et puis aussi pour apprendre de la part de Walid, parce que Erza est très intéressé par ce qu'il arrive à faire sur les iPhones notamment. On a vu des vidéos qu'il poste sur Facebook et nous sommes très impressionnés par son savoir-faire. Voilà, ma visite est double, faire un petit point process et puis aussi apprendre de sa part, notamment sur les changements de composants sur les iPhones. Non, la machine en elle-même est déjà développée, on en a vendu... on continue à en vendre énormément. Là, c'est vraiment par rapport à ce process très particulier qui est celui des iPhones. Ça nécessite un savoir-faire qui est très spécifique. Et à notre connaissance, on ne connaît que Walid qui s'en sort aussi bien que les iPhones. Il est très fort. Il est très fort. La machine en elle-même, pour arriver à souder, dessouder les composants, la machine le fait très bien. Par contre, c'est tout ce savoir-faire en amont, notamment sur enlever la résine, toutes ces petites choses-là, ces petites choses qui font que lui y arrive et que nos clients n'y arrivent pas. En termes de soudage, encore une fois, la machine est capable de le faire depuis des années. Mais sur ce process particulier, on est assez friand de voir comment il s'en sort. Après, développer la machine en tant que telle, je ne suis pas certain qu'on ait besoin de la modifier parce qu'elle est déjà capable de le faire. Par contre, se servir de ses capacités pour le montrer à nos distributeurs à travers le monde, oui. C'est la raison pour laquelle je suis là, pour prendre des vidéos. En fait, Erza, on a un gros pôle recherche et développement et un gros pôle process. Et pour les distributeurs, pas pour tous les clients, mais pour les distributeurs, on a des accès sur notre site internet où tous les process un petit peu compliqués sont référencés, on a des vidéos et nos distributeurs peuvent aller dessus et s'en servir. Ouais. Et notamment dans ce cas précis, on a énormément de demandes sur les iPhones et parce qu'il y a une grosse demande et personne n'y arrive. On doit vraiment faire un gros bravo à Walid parce que c'est une machine qui est, même si, on peut dire que c'est une machine qui a un certain coût, ça nécessite un énorme investissement et en général les pays du Maghreb sont plutôt orientés sur des produits low cost. Et nous savons qu'un investissement comme celui-ci, même en France d'ailleurs, c'est un certain investissement. Ouais. Donc il y a déjà un énorme pari de la part de Walid d'investir dans ce système-là. Donc pour répondre à votre question, très concrètement, il est difficile de placer ce genre d'équipement sur un réparateur de téléphone. Parce que les marges sont serrées, le prix d'une réparation est très serré, et donc c'est un sacré pari de partir là-dessus parce qu'il va falloir faire beaucoup de téléphones pour arriver à le rentabiliser. Donc après, par rapport à d'autres pays, vous connaissez le marché algérien, c'est un marché qui est plus fermé, c'est très compliqué d'y rentrer et c'est très difficile d'avoir autant de retours d'informations, c'est plus compliqué. Au Maroc, pour être tout à fait franc avec vous, je suis toujours à la recherche d'un distributeur pour arriver à s'étendre comme on le voudrait. En Tunisie, on travaille avec Prodelec depuis quelques années maintenant. C'est la raison pour laquelle je suis ici. C'est Walid Fawzi qui m'a emmené ici. Et donc, pour arriver à s'étendre dans un pays, ça passe par les produits de qualité, mais aussi par un distributeur local, fiable et qui travaille sérieusement. Moi, j'ai commencé à travailler en Tunisie juste après la Révolution, et je me suis toujours senti tout à fait serein, il n'y a pas de souci. Et c'est toujours très agréable de venir à Djerba. Il n'y a pas de problème. وبحذاك ممثل الشركه الالمانيه بينفينيو سيريل اون اوتر فوا ان تونيزي. دونك الشركه هذه إرزا هي يعني روبو ذكي. نشوفوا انك انت ما اقتصرتش على بعض الماكينات بل طورت روحك وجبت الماكينه هذه رغم انها بهذا الثمن. والله احنا خاطر تو المشكله في الهواتف الذكيه معناها صغروا لي كومبوزون، صغروا البياس نتاعهم نتاع لدرجه ان ولات لازمه للمعدات الحديثه هذه، وخاصه
ارزا HR 600 هذا ولا لازم، خاصه في لي بي جي ا، في لي جرافيك، في تركيب لي كومبوزون الصغار بالكل، وخاصه زاد عندنا الميكروسكوب اللي هو لازم في صيانه الهواتف والاجهزه الالكترونيه الحديثه. وليد، اي شاب تونسي البدايات ديما تكون صعيبه. نعرفش لقيت الدعم، عاونتك عباد، نعرفوا اللي الماكينات هذوما باهظين الثمن، كيفاش لقيت باش جلبتهم من برا؟ شكون عاونوك من العباد؟ والله الدعم ما لقيناش بكل صدق، معناها عملنا على رواحنا، خدمنا ليل ونهار، عندنا خبره اكثر من 12 عام بلياليهم، 12 عام نأكد بلياليهم. الحمد لله تحدينا الصعوبات، خدمنا لا بأس الحمد لله. طموحك وليد تكبر المشروع باش تبقى في الاتولي هذه، باش تطور، باش تمشي شويه في الصناعه، باش تقعد في الصيانه؟ والله اكيد معناها عندنا برامج قدام ان شاء الله، وعلاش لا معناها نجموا نصنعوا، مش حاجه صعيبه، لازمها شويه صبر. احنا وقت اللي بدينا حانوت عادي على الاخر، معناها كي صلح سامبل. الطموح نتاعي كان اكبر من الحانوت هذاك، قعدت نخدم الحمد لله تويكا معروفين. زاد اهم حاجه الفيسبوك عمل لنا برشا بيبيسيتي وبرشا شهره، والحمد لله اللي تعامل معنا الكل دينا لهم، معنا صلحنا لهم بالكدا وفرحانين. خممش انك تطور المشروع، انك تمشي تعمل دراسه لبعض البنوك التونسيه لدعم مثل هذه المشاريع، بي ام باغ اكزومبل، يعني دعم في المشاريع الصغيره والمتوسطه؟ خممتش في هذا؟ قدمتش المشروع ولا مازال؟ لا مازال ما قدمتش، اما ان شاء الله كي نوفر معناها كي نوصل مرحله اني معناها نحس روحي اني معناها حاضر مرحله التصنيع، ان شاء الله مانيش باش معناها اوتوماتيكمون باش نقدم. رسالتك الى شباب تونس؟ والله الرساله اللي هي اهم رساله انه يخدم على روحه. احنا هاو في جربه مثلا، جربه منطقه سياحيه، السياحه من الثوره مشت ما عادش فما سياحه، حتى كان فما حاجه قليله ما عادش تزادي، حتى العباد تبدلت في جربه، يعني كانت فما نوعيه نتاع عباد ولا عباد واحد اخرين، حكم انه ما عادش فما مصدر رزق. احنا تحدينا الصعوبات هذيك، خدمنا على روحنا، عملنا دي كليون، خدمنا تعبنا شويه، عملنا بيبليستي على الفيسبوك، وصلت لبرشا عباد، خدمنا معاهم، ثاقوا فينا، جابوا لنا عباد واحد اخرين، وقعدنا نخدموا بالطريقه هذيك. الحمد لله تو عندنا نمبر كبير نتاع كليونات، عندنا زاد نمبر كبير نتاع صلاحه يتعاملوا معنا من الشمال من الوسط من الجنوب، ونخدموا باركولي. عندنا تو سيرفيس كامل باركولي، يبعثونا القطايع والتليفونات نتاعهم تتصلح، لي بان الصعاب، لي بان اللي ماهمش لازمهم. عندنا تقنيات حديثه، التقنيات الحديثه عندنا موجوده لهنا الحمد لله. إرزا سي ريفيرونس في العالم اجمع، المانيه، شركه المانيه، وعندها توا 100 عام خبره في مجال الصدور واللحام والروبو والحكايات هذه. الحمد لله ثانينا التقنيات نتاعهم، وانا قاعدين نخدموا بها، خاطر هي سي لي نورم. انا كي تخدم لك كارته ولا تخدم لك مثلا كومبوزون تركبوا زيرو ديفو، وجربناها وعندنا ثقه فيها بالكدا، والحمد لله انا قاعدين نطوروا الماكسيموم. واذا فما اي تكنولوجيا هابطه جديده زاد رانا نكون مسبقين باذن الله باش نوفرها، خاطر انا انسان مغروم ياسر ومستحيل اني تفوتني حاجه من النوع هذا. Cyril, comment vous trouvez Walid? Très performant. La raison de ma venue aujourd'hui, c'était plutôt pour plus en apprendre de lui que le contraire. Ça fait maintenant 1 an qu'il utilise la machine, et sur la partie réparation iPhone, iPad, nous étions très très intéressés de voir ce qu'il fait. Parce que, au même titre que de nombreuses personnes, j'ai découvert ses vidéos sur Facebook, et nous sommes très intéressés de ses capacités par rapport à ce type de réparation. Un petit message pour tous les Tunisiens et surtout les jeunes promoteurs comme Walid. J'ai envie de dire, n'hésitez pas, lancez-vous. Il y a la preuve que si on s'en donne les moyens, ça peut fonctionner. بالنسبه للشباب ماذا بيا يخدموا وراهم، اللي تنجم تفرض وجودك في اي بلاصه، مام حتى في الصحراء. صدقني كي تحب توصل وتحب تفرض وجودك، وانا واحد منهم. كي نحب تحطني في الصحراء وتعزلني من جميع المعدات، صدقني بعد عام نجم تلقاني في حاله معناها واقف على ساقيه ونخدم ونصلح مام حتى في الصحراء. اللي يحب يسأل على اي حاجه ولا يحب يعرف اي حاجه ولا يحب يستفسر على اي معلومه، انا تحت الذمه، والبروفيل نتاعي هو اسمي على الفيسبوك، هذيك الباج الوحيده اللي عندي. انا ينجموا يتواصلوا معي في كل لحظه.